ابا جان تو منی کدیاں گردگی کسانی 8-9 سال چکی بگندے رندا چمن رند 8-9 سال چکی بچکی بگندے منی پیمی فذکرنی گڑ منا بھی یاد بکا کہ منا بھی چکی بیتا نام اسماعیل بیتا ہنچو یاد بکا منا ولا تنسنی ابا جان من بیال مکم وتی دعا یعنی تو کاد بکا در چمل چون بگزری روئے مرا آری بیاد در چمل چون بگزری روئے را آری بیاد جاد سنبل بن گری موئے مرا آری بیاد باغ وقتی کے تو تر رگا روے گلاب پھلا گندے گوڑے یاد بکا اسماعیل بیل رخسار چو گلاب پہمن نرم بیتے گا سنبل پیشتاب درچکا رکھے گندے گوڑے یاد بکا کہ اسماعیل مید بھی ہنچو سنبل پہما پیچ تاب بیتے گا بر لبے جوئے اگر سروے سی پیش آیدت بر لبے جوئے اگر سروے سی پیش آیدت اعتدال قد دل جوئے مرا آری بیاد اعتدال قد دل جوئے مرا آری بیاد ہر ودی تو تران جوئے کنارے روے نہر کنارے روے دو گندے دراجی سروے درچ کا برز قدی وش قدینا گوڑے اشی قدارا کے وقتی گندے گوڑے منی قد بالا دا بھی یاد بکا چون سبائے مشک افشاں آیا دز سہنے چمن چون سبائے مشک افشاں آیا دز سہنے چمن بر مشامت بگزرات بوئے مرا آری بیاد ہر ودی کی تو اتارے کو رگوزے انتر والے یعنی کو رگوزے مشکو گلاب بوتی پوزا کہتی گوڑے یاد بکا کہ یک روچی اسماعیل بھی بدنا چی انچی وشیم بو درد کا بھی تھا حضرت اسماعیل علیہ السلام یہ وسیعتاں کہنے گئے پیتے چم مرسا پر بے گئے جگر سراوتی کا سنگیر کہنے گئے اور پیشانی وتی چکے گا بوسا تھا اسی غم فراق با امید وصل گزرانم غم فراق با امید وصل گزرانم خوشاندہ میں کہ بلطف عنایتش برسم ابا جان نی جلدی بکا ابا جان نی دیر مکا حضرت ابراہیم علیہ السلام وصیت مطابق چکے دست و پادا بندی دیم شکین کنتی منائے ریکانی تہا فلما اسلما وطلہ للجبین فلما اسلما وطلہ للجبین اللہ تعالیٰ فرمائنی پہ تو چکے وقت دوئے منی حکم تابع دار بھی تھا دوئے نہ قبول کو اور پتازو وتی چکا ردیم شکین دور دا فلما اسلما وطلہ للجبین نیوشی یا رب فدیت لک نفسی ورضیت بقضائک فتقبل منی خدای موتی جگر گوشا تھی دی مائیر کو تا منی قربانی قبول بکا وضع سکین الہ حلق ولدہی کار چارہ ضرورتی گٹا ایر کو کشتی بسم اللہ و باللہ اللہم تقبل ہو منی و اوفی وعدی فیہ بیوم لقائک وقتی کے
رگانی سندگا کے لگے کارچ کار نکا رگ سندگ نبا رگ برگ نبا چیرا چی حضرت اسماعیل آواز دا یا ابتے ابا جان تو انگازانا من جاہنے آرے تو منی امتحان کن گائے کارچے پشتا زیرے منی گٹا الار کنے منی دلا چارے ابا کارچے دفا بزیر عظیم بہتر نہ باشد در جہانم عظیم بہتر نہ باشد در جہانم کہ قربان خداوند دست جانم من مزنے خوش نصیبیاں کہ منی جان مرچی خدای نام اس طرح قربان بے گئی ابا وتی کارچے پشتا مزیر کارچے دپا بزیر خوشی ہو فرزندی کارچے دپیں کارچے پشت نہیں ابا زیری ہمیں کارچار جنت یک سنگی سرا سنگ دٹک کرگی سنگار جنت سنگ دو کبی زہر گری گشی چی گشی تقطع الحجرہ یا سکین تقطع الحجرہ فلما لا تقطع اللحم سنگارا دو کپ کنے گوشتارا برت نہ کنے رگارا برت نہ کنے چونے سرارا خدا حکماچی اللہ حکماچی ہما خدا کے ہر چیز زبان دنتے خدا حکماچی کارچار زبان پھر بھی دیمگو ابراہیم کو خبرہ لگے یا ابراہیم انت تقول اقتعی وإلہ العالمین یقول لا تقتعی ابراہیم من نزانا مچوں بکنا تو گوشے کہ حضرت اسماعیل رگانا برزا منی رب گوشے گئے کہ خبردار میدی نقصان نہ کنے انت تقول اقتعی وإلہ العالمین یقول لا تقتعی من چھپے متی حبرہ بگنا وتی رب ناراض بکنا چھپے متی حکمہ بگنا خدا حکمہ بپروشان چنانچہ عزیزان محترم اللہ تعالی فوراً آواز دا ونادیناہو برزا چی خدا آواز دا ونادیناہو ان یا ابراہیم قد صدقت الرؤیا بس اے ابراہیم تو وہ تھی واب راست کو تو پیداشت اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ماوتی نیکی بندیانا ہمیں پیما گویا آیا نا مزد دیں ثواب دیں عزت دیں آیا نا شیدو کا ہیچ شک نہیں کہ مدنی امتحانی ان هذا لہو البلاء المبین یہ مدنی امتحانی ہے لیکن ابراہیم تو کامیاب بھی تھے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اے ما یرا جبریل امین رسے گرانی چ جنت گونی تھی کارتی چیرا چی اسمارا کشتی گرانی دی ماتا اسم ابراہیم اشیا قربان بکام چنانچہ عزیزان محترم ہمیں وادی کہ جبریل امین کی ایرکب گران گونی تھی فرشتہ گونتن ای ودی وقتی کہ آئی دی کہ چک وقتا کارچ پیتے دستے رگانا پرگے واسطہ زور جن گئیں گوڑا آوازی چی گشتی اللہ اکبر خدا ترستان چی مستری خدا حکم دیما چک بھی قربان بے گئے حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ عشق چم میں چسکو دن جبریل دیتی گشتی لا الہ الا اللہ واللہ اکبر چیرا چی چکا تکبیر آواز کے عشق تھا کار چے چیرا چے گشی اللہ اکبر وللہ الحمد ای ہمیں تکبیرہ کہ 9 تاریخہ ذوالحجے گا حج روچا چی فجر نماز رن ہر فرض نمازی سلام کر رہے نے چے گشا اللہ اکبر لا الہ الا اللہ
واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ عزیزان محترم، زی سبب فرمود ختم مرسلان، زی سبب فرمود ختم مرسلان، اضحیہ مسنود ابراہیم دان۔ اللہ تعالیٰ یہ قدر یہ قربانی دوست بھی، اللہ تعالیٰ یہ قربانی یہ قدر پسند بھی، محمد سرا حکم داتی منارا حضرت خلیل یہ قربانی یہ قدر دوست بھی تھا کہ موشن دا کی دنیا سے یادگار قائم بھی۔ لہذا توتی امتانا حکم بدے کہ شما ہم قربانی سنتا ابراہیم کا زندگ بکنے ہوا سنت ابیکم ابراہیم۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان کرتے کہ یہ قربانی شمع پیرک حضرت ابراہیم یادگار ہے، چیزیں کہ اللہ تعالیٰ پسند ہے، چیزیں کہ اللہ تعالیٰ دوست ہیں، آیار اللہ تبارک و تعالیٰ ہمیں پیما یادگار صورت قائم پشکی تھی۔ لیکن عزیز محترم، چونے اللہ احسان، چونے اللہ مہربانی، ابراہیم چک قربانی پیش کو مارا گوشی نہ شما یک پسو کی بھی دیئے، شما یک برانڈو کی بھی دیئے، ماں ہمیشہ بھی کنت پوش کرنے گئے بڑے یاد بکنے عزیزان محترم، جان دہگ دور ہے، سر دہگ دور ہے، خدا نام سر جان قربان کنک دور ہے، وقتی کہ میں دستا کمو مال قربانی ابھی ماں کمو کی کنت پوش کرے، یبری کسی کا دست رو پدہ درکے، یبری سوچے، یبری چارے، اور ابراہیم چک کے قربان کرنے گا بھی سوچت نہ، غور نہ کو کم فکر بکنا کم غور بکنا، رب حکم آمنا و صدقنا، تو پدہ مارا اجر چی رسی، ثواب چی رسی، اور اگر ماں نکو تو مارا سزا چی رسی۔ اسی متعلق دو حدیث شمی خدمت من عرض کنا اور رندہ مجلس آرہ برخاست کنے۔ ارشادی حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم حضور ارشاد فرمان کنتے من خرجا من بیتہ الى شراء الاضحیت، ہر مردمی چوتی لوگا چی دربے پیڑی ابرو کہ مرمہ یا قربانی جانوری گرا، کان لہو بکل خطوت اشرا، یہ کنا حساب کر لوگا چی دا پیڑیا چی